الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نتابعوا الدروس ديالنا ديال لو ميكروسوفت وورد. Je vais lancer هذا الفيشيي. Alors هنا c'est un texte اللي ديجا مصوب par défaut. Donc مازال عندي le titre à gauche ou bien sûr il est composé par plusieurs paragraphes. Alors si je veux réaliser un seul paragraphe, ça veut dire بغيت نجمع هذا الباراغراف مع هذا deuxième paragraphe. شنو غادي ندير؟ غادي نمشي à la fin de la première paragraphe après point. donc لاحظ فين كنبرك بعيد شي شويه على point. alors الا كان عندي l'espace entre le curseur et le point, sinon غندير espace avec la touche du clavier espace et après غادي نبرك على la touche supprimer. بهذه الطريقه عندي هاد لي دو باراغراف تجمعوا. دونك الا بغيت نكول هاد لو تكست ديالي كله سو فورم ديال ان سول باراغراف غادي نتبع نفس العمليه. يعني غنجي هنا مور لونغ نبعد واحد شي شويه جو كليك اسباس اي لا توش سوبريمي. ميم شوز ليكرون نبرك واحد الشي بعيد. دونك ديجا كان عندي هنا ليسباس، دونك بلا ما ندير سبيس تو سامبلومون لا توش سوبريمي. à la fin ici donc espace supprimer. هنا ما عنديش البوان، نحاول ندير واحد البوان ان اسباس اي سوبريمي. دونك ديجا عندي هنا ليسباس سوبريمي اي فوالا دوبل كليك. دونك عندي ان سول باراغراف. نفس الطريقه الا بغيت نقسم لو تكست ديالي لدو باراغراف او لا 3 او لا بلوزيور. دونك غادي نمشي للبلاصه اللي فيها بوان ونحاول لو كيرسور ديالي يكون لاصق مع الحرف اللي غادي نرجع على ليني. دونك عندي هنا بوان اسباس و لي كيرسور لاصق مع باغ. دونك جو كليك سور اونتري. دونك عندي ان باراغراف وهذه دوزيام باراغراف. نحاولوا نقسموها حتى هي. دونك هنا اون، دونك جو كليك ا كوتي دو او و جو كليك سور اونتري. ونفس العمليه غنجي نشوف واحد البوان في هذا الباراغراف مثلا هنا حدا وورد حدا دبليو اي جو كليك سور اونتري. دونك فوالا لو تكست ديالي est compartimenté en 4 paragraphes. غادي نشوفوا عمليه اخرى كيفاش نكون لي ترين. et qu'est-ce que ça veut dire les trains. donc le symbole كيعطينا لي ترين ça veut dire اول حرف ديال شاك باراغراف او لا باراغراف اللي بغيت يمكن لي نعطيها اون غران طاي، سواء حرف سواء كلمه بحال دابا هنا لي كامله او لا tout simplement le caractère L. Je sélectionne le caractère ou غنمشيو ل insertion et après lettrines. هنا عندي aucun ça veut dire pas de lettrines. وعندي هنا lettrines في وسط لو تكست وغادي نلاحظوا lettrines كتاخذ ليا لا hauteur de 3 lignes. وعندي هنا لا lettrine dans la marge يعني في الهامش. دونك نختار الشكل اللي بغيت مثلا dans لو تكست. simple clic sur هاد البوطون. Donc voilà la lettrine concernant le caractère L mais la hauteur de 3 lignes. mais il abrite مثلا هاد le caractère P غادي ياخذ ليا la hauteur de 2 lignes او لا 3 او لا 4 او لا un numéro اللي بغيت. donc في هاد الحاله هادي donc je sélectionne le caractère lettrine ونختار option de lettrine et je choisis واش في لا مارج او لا في لو تكست. دونك هنا عندي النوع ديال البوليس يمكن لي نبدل النوع ديال الكتابه. لا هوتور دونك عندي هنا لا هوتور ناخذ مثلا غير 2 باش تكون لا طاي ديال بي صغيره على لا طاي ديال ال. الا بغيت تكون عندي واحد لا ديستونس اونتر لا ليترين اي بيان سور لو تكست او لا باراغراف. دونك سينو غنخليوها 0 سنتيمتر. اوكي دونك فوالا لا طاي دو بي او لا هوتور دو بي عندي 2 lignes. مثلا بالنسبه ل E يمكن لي ناخذ جو سيليكسيون لو E lettrine option dans le texte toujours وناخذ مثلا la hauteur de 5 lignes وهنا la distance نخليوها 0. اوكي فوالا le E avec une grande taille. يمكن لي ندير الكلمه كامله مثلا word. je sélectionne le mot word et après lettrine et après bien sûr vous voyez
la hauteur de 3 lignes par défaut. J'annule tout ça. باش ندوزو العملية أخرى concernant comment réaliser les opérations ديال colonne. كما كنشوفو في لي جورنو مثلا هاد الباراغراف يمكن لي نقسمها دو colonnes ou la plusieurs. Je sélectionne et je choisis l'option ديال mise en page وغادي نلقاو colonne. Donc je clique sur l'option colonne. عندي هنا 1 وهنا 2 colonnes et ici 3 colonnes. وهنا عندي gauche ça veut dire colonne اللي هو à gauche صغير على colonne اللي هو à droite. Et bien sûr ici droite c'est l'inverse. Si je clique par exemple على 2, donc vous voyez le texte ديال. Alors de préférence بالنسبة لو texte نحاولو نديروه justifier اولا toutes les paragraphes. Donc je sélectionne tout et غادي نمشيو l'accueil وغادي نختار justifier باش تبان ليا العملية ديال الكولون احسن. Donc je sélectionne deuxième paragraphe et mise en page. Je choisis par exemple deux colonnes. Voilà. ويمكن لي ندير واحد la ligne séparatrice. شنو غادي ندير؟ Donc je sélectionne par exemple troisième paragraphe avec double clic. Je choisis colonne et ici autre colonne. Vous voyez ici une ou la 2 ou la 3 ou la gauche ou la droite. Maintenant نختار 2 et je coche la case ligne séparatrice. Et OK. ولاحظوا عندي هنا bien sûr هاد الباراغراف ou les deux colonnes avec une ligne séparatrice. J'applique par exemple sur premier paragraphe. غادي نختار autre et je choisis par exemple gauche يعني colonne صغير ou la largeur de premier colonne اللي هو à gauche صغير على la largeur de colonne اللي هو à droite avec une ligne séparatrice et je clique bien sûr sur OK. وكيبقى لنا مثلا لو تكست يمكن لي نرجعو centré. Donc accueil au centre et après je peux modifier sa taille et soulignement. Et voilà هاد الدرس هذا والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.